السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قولوا تود أنا شرفت لي حق الله هذا وركي دهر ما ورث الكارلادي وندورك وركين غوري أولي باكم هذا تلسكا بوليسكا جول كباي يشجع إني تلعبك وهذا دونا دلني هذا أهمين كي مساجدة مكويس ولا ترى وده كبحسن أمين ما درو تليها قيبتا بوليسكا جول كباي يشجع إني علوم هذا مجال هذا بيدويو هنقد بيه أبو شكر دعه جبدو أمين كي مساجدة هم بانكبها وصلاة ترى وحدا ولينا أسوشيغا إني تلابو لكو قاد دونا ولماذا؟ ما إيدن كوا دي مساجده جبرو يرير أو أنقان قارن أما جبرو قان قارن صلاة دي لاي هنين بحانا ميل رايس مساجده دسلي أنتي هنا يو ميل رايس أو دالي رونومي هنا فسادان بحانا يجران ميل فضي ولماذا لانكي إزدادكي سنشاك دي أنتي لحقوضة صلي قلشان ماينا كبادن مساجد كمساجد ويناك إيه مساجد كعربته dadan madir ramadaan diir lay raashinka ka ganacsade raashin kare u gale wal ilaahay haaramtamay lagna mal ku helaw diinta islaamkan ma ogol diinta ma ogol marka muqaaya oo haafado hato muqaaya wiinkan wal yiree haafado han guuraan may la faday galan oo dhaahire wal dhaahiriyaas hadii unuub may la raayis tan wala kariyaas un qareenan kan oo dembigaas gaa una qareenan kan hashiishkaas gaa una qareenan may ilaahay aanay uumadi ilaahay uun way buwaantii uun ilaahay uun adeen oo salaadii ilaahay uun tukun oo uun ilaahay kiirinaano ilaahay nay uumay wal kale maanay uun intuun ilaahay aawinaa ilaahay nay uumadi laakiin wal ilaahay haaramtamay war ay la qareenay soonka tumu ikow bilood yaa irsaag la haamay tumu ikow bilood irsaag ha aamanay war hal bil هل كاس بل ورحل دول قاضي لانكي والهن سوبي والعرون هل هقبضي خرام بول لانكي والهن سوبي هقبض آسين لكن بلتان والأل جيك ولا السوبي أو هم عم بان هاين إلهي ما يبوا أجرك ينقره غوري تكون مساجد سرادي لا يتكلانو ونو بناك ونو سرقنا واردين أجر كيجو أجر لمدة أهلنا إلا أنك يوم ويكويل عليها إن إذو يوم ويكويل عليها إن تيوانا دباتلين جيسد yo may ku ilaaliyaan anti onay may raay wal jeesid gudoomiyaha gobolka hiiraan ali jeetay sumaan yas adagoon ku hadali dagaalada ku dareeraan beledweyne awis bashir yaa warkan in faafahiye gudoomiyaha maray gobolka hiiraan ali jeetay sumaan yaa us adagoon ku dowahi dagaaladii hooganay ku dhii beledka beledweyne runta gobolka hiiraan u soo dhanyaajay fadhan labaana ka tirsan baarlamaanka jamhuuriyadda federaalka Soomaaliya deegaan doorashadeena ee gobolka hiiraan yaa us sheegay jeetay ani dagaalka ku dhii beledweyne iyo ka dambeeyay mas'uuliyiinta aan ka sareeyay maamulka Hirshabeelle walinu si jeegayni arintaas aan ogolaado doogna waan rabaa saaka inaannu ka hadalno waxa ka socda magaalada beledweyne oo muddo la ruuxayay muddo la ruuxayay magaalada beledweyne xala afartii saac ilaa hadda ka dhacaysa xabad baa ka socota ciidanka meeshaas soo weerareyna qaybta koowaad waxay ka soo baxday magaalada Jowhar oo muddoba nimanka habashiish la dhihi jiray dadku ururiyeen oo shirar ka wadeen sidii meesha dhibaato looga geysan lahaa halkaa ciidan baa laga soo abaabulay fidnaa laga soo laymiyey jaalaqsiyay timid waa laga soo laymiyey boolo bardaa la keenay waa laga soo laymiyey beledweynaa la keenay halkaa khasaaraha ka dhacay dadna waa dhintay dadna waa dhaawacmay hanti badanna way burburtay waxaan rabaa berigii taariikhda malaadiyada intii nabi ciise calayhi salaam xilligiisii ka hor ayaa nin boqor oo meel xukuma ayaa waxaa loo keenay dacwad nin baa wacallimo lagu soo eedeeyey wacallimo wiil kurayaha wacallimo lagu soo eedeeyey oo dee nin qaangaar ah maxkamad baa la keenay boqorkii loo keenay وعلى كان وعلمنا نكويسنا حلال ما هو وعل
ولكن هناك اشياء تتحرك وتحرك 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 لقد اردت ان اكون مسجدا لكي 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 اكون أن كورمي ورتال كارلادي عبد الرحمن سعودي يبلد كبيدو هنين كدري بريو يا رود ك اتوبيو يا نغفدي كان ولي بو حنت عبد الناصر عبدي او مال موغي لا دافي سيوين وسون قبسدي برو بولشيدا خيلو اس سدرين لا اسون كدهواي عيار كديدي ميلو غرونكا دكتور ايوب ستاديوم بلد كبيدبا حانت عبد الناصر ولي بوا كوريتم يكو سنجر اي اوكو نولا حافظ ده هرسيت اي عاسمد ده كميلگار كي دولد غولاد كوفر غالبيت سوماليا اي بايدابا غلن كور ولي با اسنكال هاي دوكسو قران ميلي غلن كدن بغاران همين كنو اسدك دو اسكول تاسي تي اوكا دهگو اني اسدك دهالو ديني ايو ما ديگبا حانت يرا او اي تاغيار اس ايدن هيس يو بنو نگلوتا يا ولي بأوس شرحي سبب تشانتي درانك أوس كموجي موقال أسوين أن كفافي برب بلشدة مدان كودل كبار مرغاي قالي مرغاني قالي نما يبوا دفاع ورط غرب لنسارني غرب ليلي توبارغا مركون والحالاي زين لاكي سيدن كما سيني ولا نيرو كورن مالي توبارغا نورشي دان تاغيرا يه يو عد ولا نير كورمالي توبريان وسلاكيس دفاع يو نتن بوي فاديا ماي غرب ساري اكوكي ريزيري صدق فول بن ادم وسهم يو حنت وليبا وسليا ري وس رجي يو اني وس مارك دبي وليبا ني وس لوداغي ارلادي تي في مدان وين ماي بنقوي وري او يا رود دك اتوب يو يا نغد فدي برب بلشيد او سومالي دي ميئي مغالب لكواد استيمالو حدو والي بحانات كعاوذة اني اسنناغ دا حدق حافديس ماركيو يارغي ومالي سي فيسبوك وفيرس دين عانان اكتي يران داتكدون هون تيك توغو لكن فري يران مدي موقال كي لقارغي فيسبوك ياجوكسيليد والي بيران عانان اكتي مالن كن كاري ما شاء الله يكرير أنا أدوالي بفروضي تيك توك ديري جديدة فاده وانا ماي بديري وان كي انك دنبين كوريتي يير او جنشي يوالي با اوس مكروفان كه ارلادي تي في اوس انمرسي يي دردارن وانا ايو تلوين كلا او مهيمة يالك جنكي ماي بانشيك فاده انتيزين والبارتان يالك اني بارين نغتان يارو اصار يلي ديلو ننتيزا انسكو باتان الرادي تي في إذن كما سنتين انتزين أي بوغتان إيو إيدي دي قريدين عبد الرحمن سعودي ورتال الرادي بلدك بايدبا برعاد بدا سوماليا يشان مليان كدل بدان مراكب يوغفال دين كل كوكال ويس بشير يعني فافاهية برعاد بدا سوماليا يأيو أفدو بدان مركب لك مقر دواو ام في عبدالله أو سوودي كنتان يسيد كن أوتان أولك اللي يدرك بنقار ديش ولن لاقور ما اینیو که گودیان دلکش قرار مرکب که هوا به لبینا مذفردو که ایو دل بدن وارس رسمی رنی هکی جنا آیو به یه هم نه کترسن کویس کش قرار که یه یو شگن نبرد بده دا یو شگن شقرار که مرکب که اینیو که فضایان لعکن شن میلیون دلار کم مراکن که زلندی مرکب که ورکا یا این تاسا کدرا هایان این الرومیسی این لباتنگی لامد دبلی براد بدهت سوماریه هوی یو ساری نینگ مرکب کا وان یو های سدان حبو اولو سی رساس هوگن مدی لنفیری حکتی لها تلها یا مرکب کا یا حبا سوماری یا اوسا حدیری حرابتو غمیسه
مركبك هيا وساكو عمبا بايدالك موزمبيق والينو سو وذي كنتم يسيد كن اتنغده اللي والينو سكسي وجهان ايدالك اماراتك عربتا مركبك مبراد بادات سوماردي وافدو بدان يها كيدي هلر دوان دولدا فدرالك سوماريا توركي غا يكي وريجيدي امنيك قود هبا سوماريا والين الاغورشي هين دوان هبا سوماريا دولدا توركي غا يهاندرتا مراكب ايه دم فربادان سيوان الاريان امنيك هبا سوماريا او استمو ورتال كارلادي مقدشو ويهي قولتو دانش عرفتال انتا صوليبا هين اخبارات كا قدو هدنا لندور كا اخبارات كبنان قوليبا كوميدا كونغرس كمريكان كيان سهيان شاري قدان اي عالد دا تيك توغا اغل كا وكيل دا مريكان كا يهالي ساقلي بيد لانك ايدي يان اني لما يلماري شاري هرسي دكور اني دالكدان ركوك ممنوع بارتا عانك اي تيك توغ هادي شركات اسكولي مامل كيدا يهدين كوري جنا شركات مريكان كالكلي هر کن یه تیک تاک لین قبضی مدتی بلوغ ده اینیو کوکوس بان شرکت ده لشگر اینیه گیت فدیگ انتا اینیه لکلی شینها سلامر کانا هندی بان شرکت محلی عمریکن ای سیدولد ده هندی وداگ اشینا قلیلی حکت موادنین تمریکن که استعمال او تیک تاگا وای های گلو تو دانش رفت لگودن ولی به انتها کف مرنه ورکی دور ما ورتل کر رادی ورک ولی به سیگنال دری سیانو علی ابراهیم ولی به حساره ویس بشیر ولی به نیم فرسما ای انجینر دفتر دوسا اون آسکو دوم ولی به سیگنال نامرکو کلا رمضان کریم دور فایده